الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. بيان أكل مسألة ضروري بيان ذكر سبين دي سؤال غرر مانجر كل عراء دنيا مجي بوزا غمضو كي غشنة تغي غش مانجر داسة دولة بل الله أخلاق طريقة أقل دي خاضر إذن أذن خطر الله غرر سلام دي خاضر سيكو بيان سؤال غرر دي خدا عراء دولة بل الله سلام أقل ذكر إسلام سلام حمد الله يان سؤال غجي بيشون دو سؤال جزا الله خير سؤال نيان الجواب دي والله نرمون تو حاضر الاندي سؤال يعني الجواب ايدي عرى الاسلام السلام ايدي السلام عليكم ورحمة الله وبركاته عرى النبي محمد صلى الله عليه وسلم عرى السلام ايدي كيدي انا رأى بتاقر هو رسول صلى الله عليه وسلم مصيدة مدى مدينة مدى بدا عمران بن حسين رضي الله عنه تعالى خدكم عنه يشتي ايارة خدك السلام عليكم رسول صلى الله عليه وسلم بدا السلام عليكم هوي رسول صلى الله عليه وسلم جواب دي جواب دي رفض دي لك عشرة الله خدد درشان صورهم یار بعد ختم بعدے ارکم ان ہشی ای وے کی ہویا السلام علیکم ورحمۃ اللہ در ہوئی اللہ نبی صلی اللہ محمد صلی اللہ علیہ وسلم جواب دی دیرا خدا اللہ کا عیشرون خدا اللہ دے سید کوریان سو یار بعد ختم بعد ارکم ہشی ای وے ہویا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ نبی محمد صلی اللہ علیہ وسلم کا 30 ای بل اولیا 30 سو سبحان اللہ تیرے بیان سلام عرب اسلامی سلام ہوئی دی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ایں دی فونیو عربی دے وصديم كينغر سلام تلي سلام خارق انا ديو انا عرب نبي محمد صلى الله عليه وسلم ده حدي ايرنا دا وي نذر امتر صاف صبر بي انغري دي ده هنا كم مثلا غلط نومن امتت ترس صلى الله عليه وسلم يسلم الراكب على الماشي مانش كنا نادر اكو غاري تتي غاري تتي ترى على دي ترى سلام ديو يار بعد والماشي على القاعد بشري ترى على دي ترى سلام ديو والقليل على الكثير خمونو بیشنو سلام دیو رسول صلی اللہ علیہ وسلم سلام دی شکی آرہ اوڈا گولی دونمانو چلی آرہ دولیو بشیدی بیت سلام دیو رو خلق استاد ایر کلا سلام ما گولر گئی کلا ادون فوین آسی بگنو دی سلام دیو رو استاد ایر لا استاد تو دیو رو سلام کلا استاد ایر دیت اللہ دوسر ہوئی دی استاد اکدان بوری دیم بیشی رسول صلی اللہ علیہ وسلم گروہ اندر سلام دی انس ابن مالک ہوت دے انہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مر علی سبیان فسلم علیہ اللہ نبی گرو گرو ہندر سلام دتی آرکے دینے ہارے آرکے دینے ہارے آرہ کتنا گلا تے نورے تھیا بیشی دی جی تھیا نہ جی گوری وکلو سلام دینے ہارے ڈون منجے گرو منجے سلام دینے ہارے لا حول ولا قوت الا بالله ان جاہلیہ آرہ نبی محمد صلی اللہ علیہ وسلم ختم کر دی یار بعد مانو کو کرو کلی شما سلام نہ دی آرہ بھائی اندر سلام نہ دی بھائی اندر سلام نہ دی ماں باپ سلام نہ دی عیب لا حول ولا قوت الا بالله بگن سلام دی اورو رسول صلی اللہ علیہ وسلم کہتے ہیں دخل تم بیتا فسلم علی اہلی گورو گلو دو لے دخلو گورو گلو سلام سلام دو سلام دو گورو مہ گلو شمجی یار بعد رسول صلی اللہ علیہ وسلم گروہ اندر ہوتی ہے بنا اذا دخلتا علی اہلی کا فسلم یکم برک علیک و علی اہلی تم گورو گلو دو لے گروہ اندر شکج بہین اللہ نبی شکج دیا وہ فتنی گورو مہ گلو شمجی سلام دی بھی سلام دی لے تو یہ برکت پہ بھی گورو مہ عزیز دیر برکت پہ بھی اللہ سلام الزریا مانش کلر بوتری ادر محبت بشیو خوزیا ہندل پورا جگوی دل سادو جگوی صاف جگوی رسول صلی اللہ علیہ وسلم خدای ولد نفس بیه دی لا تدخل الجنه حتى تؤمنوا اللہ نبی قسم کرے خدای تمہارا جنت تمہارا خون دین گلی بده تم جن ایمان نو یار بعد خدای ولا تؤمن حتى تحب تمہارا ایماندار کامل ایماندار نو گلی بده تم جن زنا زنے ادر محبت اللہ واسطے نو کرو اولا ادلکم علی شیء اذا فعلتم تحببتم تورا رکن انا کن شس طریقہ شکا جیونا زیان گلی تورا بطر از محبت بیشی بو افشو سلام بینکو تورا از دنرا از دنرا سلام دیبا سنیلو دیبا نو سنیلو دیبا بیشی بالا اسلام ویدہ خونہ خبرانا گوری گوری خانہ ہوا مسلمان ہے یار بعد زارے فا مونڈا کہی بار سلام دیبا سنی دیبا رو دیبا نو سنی دیبا رو سلام دیبا حتا لبا یا خونکو ونچی تون لے سلام ندی رے خطواتر شروع ویچنے جواب نتیو تولا سلام نے دیر خطا شروع ہوئی جو امید کیا رسول صلی اللہ علیہ وسلم نے من بدا بالکلام قبل السلام فلا تجيبوا ہن کو منجا یار تولا خطا شروع ہوئی سلام نہ دے تو نہیں خطا جواب نہیں دے ایبر خطا جواب نہیں دے اللہ یارا انا رب گنرے دنیا میں ہن جگہ گی گی ارے اسلامی اخلاق لتا کی بولا